منچورين. منچورين ڪيئن آهي دادا؟ ڪافي منچورين. زبردست ڪمبينيشن سٺو. بهترين. اڄ اسان جي پياري دوست جتوئي صاحب مطلب سوي مان چوندو آهيان جتوئي صاحب پر ايڪچولي نالو انهن جو آهي شرف الدين جتوئي صاحب جن جو آخري پيپر ٿيو آهي ۽ پاس آئوٽ پيا ٿين يونيورسٽي مان. اڄ مون کي لڳي ٿو پهريون دفعو اسان جيڪو آهي نه سينٽرل ڪيفي جي هن سينٽرل پليس تي ويٺا آهيون اڳي ڪڏهن به نه ويٺا آهيون سدائين ڪنڊ پاسي تي ڪٿي وڃي ويهندا آهيون اڄ جتوئي صاحب وڏو ڪانفيڊنس ڪيو سينٽرل ڪيفي جي سامهون ويهنداسين جيڪو ٿيڻو آهي ٿيندو. سينٽرل جڳهه تي نه سائين ان جو هڪڙو ريزن مان ڏيندم. ڪهڙو ڪهڙو؟ سائين جن بابا وڏي سيٽ تي پروموٽ ٿي ويا آهن سائين لغاري صاحب ته پوء ٺهي ٿو ڀا بڻجي ٿو اگر اڄ نه ويهنداسين ڀائي ڪڏهن ويهنداسين پوء ان جي ڪري به آيا آهيون انجواء پيا ڪيون ٽرائي ڪجو منچورين بهترين فرسٽ ٽائيم ٽرائي. اوهان فرسٽ ٽائيم ڪيو؟ مان فرسٽ ٽائيم سائين لغاري صاحب جي چوائس تي ليڪن واقعي بهترين آ ڪوئي شڪ ناهي اسان برياني وغيره پلاء وغيره ڪندا رهيا آهيون ليڪن منچورين فرسٽ ٽائيم. جوزف 3 سال جو 3 سال جو جيڪو اوهان جو سفر رهيو ڪيئن رهيو انهي باري ۾ ٿورو ٻڌايو دوستن کي مزو آيو اوهان کي؟ يار بهترين رهيو. ها اگر مون کان دلي پڇو ته مان شايد شروع شروع ۾ انجواء ڪرڻ آيو هيم يونيورسٽي پڙهڻ وارو پنهنجو ارادو ڪونه هيو پر پوء آهستي آهستي وري لڳو ته نه يار آيا آهيون ته ڪجهه ڪجهه فيض حاصل ڪري وڃون نه هن مهل جو ڪجهه ته فرق هجي وڃون ته يار ڪنهن کي چئي سگهون ها يار واقعي اسان به رهياسين نمل تو نمل جو ايڪسپيرينس سٺو رهيو الحمدلله نمل انجواء ڪيوسي فلي پڙهڻ پنهنجي جڳهه تي ليڪن انجواء فلي ڪيوسي هر لمحي هر پل کي گڏ گڏ پڙهياسي گڏ گڏ انجواء ڪيوسي سائين شاهه بخش کي خبر آهي اسان ڪهڙي طرح جو انجواء ڪندا هئاسي معنيٰ اسان وٽ ڊپارٽمينٽل وغيره فنڪشن جام هوندا هيا ان جي ڪري فٽ انجواء ڪندا رهياسي گڏ گڏ. بهترين رهيو الحمدلله هاڻي سمپل ورڊن ۾ اهو ئي آهي ڪي لائف گذري وئي 3 سال خبر ڪونه پئي ليڪن انجواء سان گذري ان جي ڪري. بلڪل سائين خير جتوئي صاحب سان اسان جيڪو آهي تقريبن اڍائي سال گذاريا آهن ۽ تمام گهڻو انجواء ڪيو آهي نمل جي لائف کي نمل ۾ اندر جيڪو ڊپارٽمينٽل لائف آهي رشين ڊپارٽمينٽ جي انهي جو مزو جيڪو آهي نه بلڪل ئي الڳ اٿو نمل هڪڙي پاسي رشين ڊپارٽمينٽ ٻئي پاسي جي اوهان کي انجواء ڪرڻو آهي ته پوء رشين ڊپارٽمينٽ ۾ اچجو ۽ پوء اچي سينٽرل ڪيفي تي ويهجو سامهون اڃا وڌيڪ انجواء ڪندو. سينٽرل ها ڪيفي هڪ ته بلڪل ئي آمهون سامهون آهي. سامهون غالب بلاڪ سامهون ئي سينٽرل ڪيفي گڏو گڏ آهي بس. فلي فلي انجواء. زبردست.